الأول ليش قال له اقرأ وسكت؟ الإشكال الثاني لماذا قلت له ما أنا بقارئ؟ قل له ماذا أقرأ. الإشكال الثالث هنا الطامة الكبرى، زين قال لك ما أنا بقارئ، وليش عصرت هالعصر؟ حرام عليك، ايش سوى؟ هو قال لك ما أنا بقارئ، عصر تلك العصر. والنعم ملك من قبل الله تعالى، جاي تمارس إرهاب على هذا الرجل وجاي أنت تبلغ رسالة. عصر، استعاد النبي أنفاسه كأنه رجل من الأمن جايين. اقرأ، لك يا أخي حرام عليك، قلت له اقرأ وقال لك ما أنا بقارئ وعصرت، خلصنا. اقرأ مرة ثانية، كملها. هذا الإشكال الرابع. ماذا أجابه برأي البخاري؟ قال ما أنا بقارئ. يا رسول الله، أول مرة قلت له ما أنا بقارئ عصرك ذيك العصر، غير الجواب ثاني مرة، تعد له نفس الجواب راح يعصرك. وبالفعل عصره. لا إله إلا الله. ثالث مرة قال له اقرأ باسم ربك الذي خلق. مشكور، شكرا كثيرا، يعني 5 نجوم، يا تكون الرسالة هالشكل يا بلا.